دا علم مشال مناظر دا ټول ملتو خادم دا حنفیتو شهید ستر علامہ نبیغا شیخ غلام حضرتو خادم دا حنفیتو دا علم مشال مناظر دا ټول ملتو خادم دا حنفیتو شهید ستر علامہ نبیغا شیخ غلام حضرتو خادم دا حنفیتو دا علم پا کامل شد اخلاق یو باہیرو سپیسلی ضمیرو دا علم نمونا وسمندر دا فقاہتو خادم دا حنفیتو دا علم مشال مناظر دا ټول ملتو خادم دا حنفیتو شهید ستر علامہ نبیغا شیخ غلام حضرتو خادم دا حنفیتو سرتاج دا ټول مذهب دا عرفان بلادی واوا سپیسلی عقیدہ سختند عجیب استر بلاغت و فصاحتو خادم دا حنفیتو سختند عجیب استر بلاغت و فصاحتو خادم دا حنفیتو دا علم مشال مناظر دا ټول ملتو خادم دا حنفیتو شهید ستر علامہ نبیغا شیخ غلام حضرتو خادم دا حنفیتو قوارو اہل زیغ باندی تل دا اسمانو فاتح دا ہر میدانو قوارو اہل زیغ باندی تل دا اسمانو فاتح دا ہر میدانو راپات دا اسلاپ یادو گرد محبتو خادم دا حنفیتو دا علم مشال مناظر دا ټول ملتو خادم دا حنفیتو شهید ستر علامہ نبیغا شیخ غلام حضرتو خادم دا حنفیتو زمون دا پاکو ہیلو تمنا بن خزان شو اللہ ډیر مو ارمان شو زمون دا پاکو ہیلو تمنا بن خزان شو اللہ ډیر مو ارمان شو ونان شکی بستا دمینی رس بحقیقتو خادم دا حنفیتو دا علم مشال مناظر دا ټول ملتو خادم دا حنفیتو شهید ستر علامہ نبیغا شیخ غلام حضرتو خادم دا حنفیتو شهید ستر علامہ نبیغا شیخ غلام حضرتو خادم دا حنفیتو دا خکلی او غمگینا ترانا ڈالی کو روح دا والدی المکرم شیخ العربی والعجم سلطان المناظرین تقی ابن تقی نقی ابن نقی شہید ابن الشہید الشیخ العلامہ ابو العزیز غلام حضرت غلام الحنفی تقبلہ اللہ الباری